السلام عليكم كلنت وناكسن خياري مدن عيال يمروين ومدى الصوماليات والدي ولال من البعض جوكتان ومركة لي برامج كي هبين وناكسن وحنا جلس عصير يعني هو عيان لحسين عبدي مركة لقى هذا مدري كي جدا بيدل كأنه هو حكنا عيس بدل لو وين وحق السياسة ضع عملنا عهرو مركة يبقى قاله مركة لقى هذا يدو دلك مرب بدن لقى شيء إنه كسر كبسر يحالته ودن كوسامري مدري كي جدا بيد ودن كوا حق الصعداء ومركي هو رئيسي دولته رئيسي حداي qaramada midoobay heshiiskii ku saabsanaa dalxiisayaasha caalamka iyo Soomaaliya markana ay ka mid noqonayso muddo dheer kadib wadan ay dalxiisayaashu tagi karaan gaar ahaan marka laga hadlo magaalada Muqdisho la sheegayo in dad badan oo ajnabi ah ay ku sii qulqulayaan si ay ugu dalxiis tagaan xeebaha ay leedahay magaalada Muqdisho haddaba arrimahaasi oo dhan marka laga hadlo iyo arintan ku saabsan isbeddeladaasi wadanka ka dhacaya ayaan jecelnahay caawa barnaamijka inaan uga hadalno iyo sida dadka Soomaalidu uga faa'iideysan karaan fursada maanta jirta si ay u fahmaan in fursada maanta jirta mid la mid ah aan bari la heli karin ama ay xariir noqon doonto iyadoo marka taariikhda laga hadlo waddankeenna ay jireen fursado waaweyn oo iska luminay kuwaas oo keenay in marba marka dambeysa aan sii galno god aynaan ka soo noqon karin barnaamijka caawa waxaan aad iyo aad ugu faraxsanahay inuu marti iigu yahay xildhibaan hore Xasan Xaaji Ibraahin oo hadda ku sugan magaalada London dhawaana ka yimid magaalada Muqdisho bal si uu iga waramo isbeddelada dalka ka socda iyo sidoo kale marka laga hadlayo xagga siyaasiyiinta Soomaalidu aragtidoodu ku aadan inay noqdaan dad wax dhisi kara oo dadka mideyn kara iyo inay wali yihiin dad ku shaqeysta kala qaybinta mujtamaca iyo shacabka Soomaalida oo akeentay in muddo dheer Soomaalidu ay midoobi waayaan maadaama siyaasiyiintu ay yihiin dad ka kalumaysta kala qaybsanaanta bulshada xildhibaan oo kusoo dhaweynaya Xasan Xaaji Ibraahin ugu horeyn kusoo dhawo barnaamijka habeen wanaagsan bal xaaladda guud ee wadanka markaan ka hadalno haddii aan ku horeyno arrimaha amaanka dalka hadda xaaladda uu marayo waxaad ku fasiri kartaa ayaan la wamaasan tahay aad iyo aad baan ugu faraxsanahay mar kale inaan barnaamij qurux badan oo kalsan ay samaysay oo adigu daadinaysa inaan caawa marti kugu noqdo horey nadaara iyo ayaan ugu noqday baahda kale TV-ga kamerada iyo farsamayaqaaniintana ayaan aad iyo aad baan ugu mahadcelinayaa fursadan qaaliga ah inta aanan amniga ka hadlin waxaan jeclahay anoo ka faa'iideysanaya fursadan qaaliga ah in ummadda Soomaaliyeed aan tacsi u diro anigu aad iyo aad uga xun in dad ka badan qiyaasi lagu qiyaasi 300 weli qaarkood ilaa haddana la yahay ay ku la'daan oo lagu xasuuqay qarxii ka dhacay iskooskii kilometer 5 ee Zoobe ilaahay subxaana wa tacaala waxaan leeyahay jannadi ha ka waraabiyo dadkaas shahiiday dadka dhaawacmayna ilaah allah subxaana wa tacaala shifa degdeg ha siiyo musiibadan dhacdayna ilaahay subxaana wa tacaala ummadda soomaaliyeed miday wax ku barato oo qulubtooda isku soo duuda allah ka dhigo wax ka khayr badanna allah noogu bedelo aad iyo aad baa marka aan arintaasi shucuurteeda ay u kacisay run ahaantii haddaan ka hadlo arrimaha waddanka qiyaastii February sanadkan markii maxamed cabdullaahi farmaajo uu xukunka qabtay xukuumad cusub baa la wareegtay aan dib u noqono xukuumaddan maxamed cabdullaahi farmaajo xukuumad kale ka horreysay xasan sheekh maxamuud shariif sheekh axmed ka horreeyay cabdullaahi yuusuf ka horreeyay cabdullaahi yuusuf waxaa ka horreeyay cabdiqaasin dowladnimada marka hadba meel bay soo maraysay cabdullaahi waxaa lagu doortay nairobi allah u naxariistay shariif sheekh axmed waxaa lagu doortay jabuuti dowladdii marka ku meel gaarka ahayd oo shariif sheekh axmed markii la sameeyey Kampala Accord road map oo Cabdiweli Gaas uu ra'iisul wasaare ka ahaa Kampala Accord baa la sameeyey oo ahaa in dariiq la suubiyo qorshe howleed ama road map waxa afka qalaad lagu yiraahdo looga baxo ku meel gaarnimada taasoo marka keentay markii baarlamaanka oo 3 sano uu kordhistay waxay xukuumaddaas ku guuleysatay in gudaha waddanka lagu qabto doorasho xildhibaanada Muqdisho lagu soo biyo xukuumaddii xasan sheekh ma aanay samaynin mandatekeedii 100% laakiin wax badan oo iyadana lagu xusuusto wanaaga ayay leedahay alkamaal lilaahi ilaah baa kaamil ah oo inihi 100% maysan ahayn laakiin wixii laga rabay ma wada samayn waxaa lagu xusuusan karaa adiga positive iyo negative ahaadaan maamul goboleedyadii ay samaysay Jubbaland
هيرشابيلا كوفر قلبت يعني هي إن هرت ما عندي ده ودي وحكمة ده هاي كقولستين دستور كي أو أنا قارن أو أنا حرسينين وما ما بود إذا سوبين لكن لسوبي مدل وضع تشي مدل شاسو مركا إن ما ملقو ده سوبي مادين ودور الشدي مركا حتى نمر لبعض ماشي أول مقدسة هي لدركي أو لوي دجان دي تاع إذا نمركا مركا مدحونا عصب مرحلة عصب وتي هرك دون يبرلمان كي هرك دون وبقول كي بس دون عشان اللي يريهين يلقوا كوسدي مانديت كي سيو وحدا ورب إلى حدا وحد مجنان لكن حاد موقتا إن حن نيت ونعك يعني حق أمني جاء هذا سكوت إنه عيسو بيان قرب حين اللي هذا حصل أنت مقدشو لكن برنامج عدو وين ولفافي ودي بدي يلا مجرو لكن حاجر تاع إن شعبكو وقاد وجوها وينا لكن دور مصيبة فربضاً استبص وضع يعني مصيبة أنا كل هنا political crisis فربضاً خلق السياسي قليل حي هذا كم تحتي بريرة ركض جناسية قلب دايح مركو حد مودها أرنتن مامل قولي ده إيو أرنتن خليج كنفتر كذا هنا إذا نقيب كتاي مركا مانديت كودي إيو شقدي أي قبل نهايين حد مودها مركا ولي إن أنا عدين ويدب دم سكوجرا بمشاكل صوب حي كان دبول صوب حي كان دبول نيكو مركا مشكلة دم ما مشكلة إن إيه على مشكلة دو تاي بس مشكلة دو حي تاي سيد دولة دو حلسه مشكلة دو داعي ثورة وأنا بتبلو حافك خلا دو لحو مركا دبعت جرت الصومالية لابد أكون لقصوا بالله لا أي حدا وحد اسمه وحلي هذا بوليتيكال إليت ده سياسة ده كشقي وسياسة ده كجامري ما جرى سياسيين ترى أبي وبدينهين كل ولد سياسة لو واحد لكن ده كسياسة ده مهنة أي وطاي وكشقي استا وبدينهين وحكو بدينهين معمول قواعد والبحلبان ولي هاي ولا وزير ولي هاي دولة ده لقصوا بالله عرته إلى أي حد ما يقع وزير هراء جرتا ما يقع وزير كحيان هراء جرتا ما يقع علم هراء جرتا أنت هسوي من مركز سيستم كهرطة ولا يسوي كويين ما قرأت قف كان مركز سياسة ده سوى قالوا ما له وجه ضمله ما له وجه نقضه ماله أنت بدل يخص تمر كي المركز قرر يدعوه بس سياسة سوى قالوا طليال عدل ما قدي قاعد ويدعوه مركز حال ربع مركز إن نمنك قف كان مركز سياسة ده كعصبية مثل مركي وكسور نحجري يعني سيدنا حبينا فرماجو كلا حبينا فرماجو قالت كو قالوا والله من لابين يعني هي لابجر بالله حسابه صوتو عن العصب معه هروي يقين هروي يقين مركي وحي وقال دي كس حتى بيك اللغة عن كسوري هلا الله صوتو أح وانين سياسة دي كسو شقي رئيس وزارة صور نقضي أفرت السنة وبنان كجوغينا كل نحجري مبول بكاها كهد لاي فقارة ياشا ان كونتريبيوشن كيس اللي بناي اوبوزيشن موقضا هاسي ومدحوينه ونقضه مركا ان وحي دليله انه صحا اسق لا دونايا مركا قلب قلب ودعايا مركا قلادات دولدا اي يلان كرتو وها كميد او اوغو وين سدو وها لسا خالص مركا قلد كدعا ايا سدي هرتو هرتو وها لا فيريا ايا قلد كلا سي نقضر ميه وها لا فيريا روت كوست قلد كما حكينا سدا وها جيرت موقت داودا وها كفيعان قورتغا روت كوسكا أما سبب تكيني سا إن دولة دا معارض أي يلاتو هرتوا إن لسلا فيريا مركا لدورتو مدحوين لدورتو مرحادة دا أنكو جرنو مدحوين لحزبة كما إماضو واسع بيلو إسو التقيو حلي بانا أيو محيي إذا كان لو بقرايا يو كهلا مركا مان ديت يالسي لكن مان ديت كاس ماها إنو أساقا تيم كيسا كليا يكو حديث وكنسدو ما قرأت مركا قلدات كا وحدا كل عيا مدح وينها أما بوغ كيناي وكوي كوريس نو كل عين محكمة ده إن دت كا وحقل كا أو سياسة ده كجرا لفوق هيو وماشي لقى فائدة سن لها أو صاحب لنا نقول لها إن عداوة لو أبوه وي هذا سو كان لنا مركا تاوح كينا بوليتيكال إكسكلوجنزم كاس إن عقا مركا عقبت أي كانتو وكرسي جل إسلاق بصدو مركا إسلاق بصدو نوال إسلاق لقوا مركا هذا سوماليا وحلاليا هي مركز لوفي يلا بدو رضا الرسمي على سوامرتي
حسن الشيخ محمود في فرماجو تي حسن الشيخ محمود مركز لجهد ده كلسوني ده الشعب كي كايسة أما عددك تدوينة ومدحوينة كل نقطة ومعنى حل بارك وقبائل ليه متليها وحوحي أهايين داد كوبان وقبائل لغا كيري وحل بارك النقطة وقلب نقطة أيها دورت صح لكن فرماجو واحد دورتي اللي بانو نفتو ذا الصوت دورتي ذاتك دورنا بهاي رعاني صح ولجيتي مسي أهان شرعية أهان ذات كيف كنت نبوقف كنت نبوقف صوت دورتي صح كنت نكو كنت نكوقف بارلمان كويمت مركز سولي وحب مطلع غير لكن عدكو ذا اسكوت تقي انت غير صومالية كسعودية ايا فرماجو دورتي فرماجو مركز محلس الامريكي قار قرن كصومالية وحل بانك كمب الله بناي مادام حل بانك وصلنا بقى قبيل حتى متل إنه هالقبيل متل عليه مركل في لجت مسيو هايستو لكن قرنك سو معرض وحكم بالابناء يا جدونك بارلمانك أما الله بلا أقل جدونك هذا إيه مدحوينا رامي سرك يدك وكيرا حتى مدحوينا كيرا صدي وضد جويس أو ضد معها أو مركا ما مو حد ليه هاي مركا تحصل لجها الله سيدا دولة دو أي كوت مد يكل سوري دتك وقبيل أيام مرة بكل بكل بجبارنت وحور الله سو معرض وحن عادي هاي نوع هذا فربنا بالله سبحانه وارن قبيلة صادورتي حلبانة اللي جت مسيقول سيد دارم أقول ما لان كيكلا وكسر يا لكن ولين نلعب حسبي ما قارسينه ما دام أوصل حسبي كوي ما إنه كوي مت 4.5 فور ملا وكوي ماذا مدحونه حيوان ليه هل كريدي ده مدحونه عنده ليه وكيه هرك في عين وحكم ده أول حاجة الجري بوليتيكال إنفايد وحلي هذا قولوا هذا أسقف سنجر tan ila hadda ma dhicin waa positive waxa la hadda ugu hor lagu yeeyay waxay ahayd wasiirka markuu lix bilood joogay baa wala bedela ama markuu toddoba bilood sideed bilood joogay baa wala bedela dawladdu ugu cimri dheereed waxay ahayd tii hadda oo Umar Cabdirashiid iyo Xasan Sheekh ay isla wadeen oo laba sano wasiirada shaqeeyeen laba sano sanad kamid ah doorasho ay kursi ay raadinayeen wali markaa waa sidii uun marka hadda wasiiradan oo April la sameeyay April bay shaqada bilaabeen هذا هو كجرنا بشي سجالات بشي تبنات لحبلة الشقيين وين هذه مركا أيضا خلخل سياسية كبحان أو كوسماتيك رشاف الله الله على سوبي وقف كي مركا شقي سو جدا وايا إيو قف هول قبل نقطة مقف كي رد الله رح الله حريست سدي الله الله حريست سراجي وكلا وزير سراجي وكلا ولا بد لبدلو أو ما أعرفه لدول ساكو شقي سو وكيف إذا بدنا نكرتا قرارات كبعية قرارات كإيمان يا مدحتويدا مسوا قرارات كإيمان يا حفيظ كبرايم مينستر تسأل عن تبقى قارو حليه الفرماجو وحاو وطاقمية سيدي آدم عبد الله عثمان وكره وهايد إن أود لودا يو برايم مينستر لكن وحا تغرفالك يو خيبر هلا بدلو يو هبل هلا طور يو هبل هلا كيرو مدحولو شغاكم ولا تداقبا والله ما دام هرت أنا عن لبوضة ولا شقين أنا معنيه أنا أرقب أنت هدا يهين مدحوينه وأسقهم برامج سرك مجابين أي جودن بيس برامج سرك أنا مركو برامج سرك أنا قال مرة سرك لكن أنت شقة مرتقب صدق ورقم هيو هدي مدحوينه وبرامج سرك شقة قدايو هو very positive وأرين مدنان تهذا السبب توعة رئيس وزارة سوعة أسقه ووني قانا شغلنا سدد power devolution لسمية أودل داد جي في عن تاي أو بدحينا هذه بس سياسة دي سلف فلنا يو إن مركز صوب وود حجره مجرته مركز إن أنا وح أنك شيء كاره هذا وين أرنت عشان مجرد صوته الله بدك أفضل ما شقين إنه حكم كده إنه سنة وود بدحينا إنه حكم قدامي برايم سرك دي مش شيء كرتيت صوته إن مرة بعنا وفضل يعني هبين كل سك ماله ودقيه وقت يس أركاني وحيكون عندنا موجب هذه لو ما الكل دكين هنا ولا ولا حرام كل دوان تاع ضاقوا تاع وان كرتا لكن هذا ادو وان كرتا مالي ما قرت لكن هل بوزيتيف او لا هنا تاعك وشيغا انه سم بوليتيكال انفايت جرين ان غودود استغال ان هنا هل اونك وحكي لي لا راه هي تاعي معني قرادات كدعايا ان اما اهلان مدعي وغيسان
ama aanu banaan ka yimaado ayaga loogu talagalay inay isku dayaan in maxay ahayd waxa la xaliyo si dowladnimadu ay u noqoto wax macnihi laga faa'iido afar sano waqti yar waay magarata waxa laga sugaya in aad u tiri badan yihiin marka qaladaadka dhacay ee hadda dalka ka jira iyo caqabadaha dowladda hortaagan marka laga hadlo makula tahay marka awoodda xafiiska prime ministerka laga hadlo shaqada ugu weyn ee waddanka waxa ku dhacaysaa waa prime ministerka iyo wadanka mataqaanaa marka laga hadlayo dowladda saa matala laakiin qaranka marka laga hadlayo madaxweynuhu usareeya marka dowladda markaan ka hadlayno wixii qalada iyo wixii wanaaga ay gasho ma waxaan leenahay ra-iisul wasaaraha ayaa mas-uuliyadda iska leh mise waxaan leenahay head of stateka iska leh madaxweynuhu sidiisa marka la doorto awoodda dastuuriga ah isagaa iska leh marka siyaasadda markaa wadanka uu isaga rabo ee waddanka lagu dhaqaa xasan sheekh maxamuud wuxuu suubiyey six pillars waxa la yidhahda lix tiir u samaystay ma hirgeleen iyo ma hirgelin waa wax kale madaxweynahan hadda wax u sameeyey hadda ani aan ogahay ma jiraan laakiin shaqadiisa hadii prime ministerka markuu u dhiibo prime ministerkaas hadduu fayl garoobana ceebta waxay raacaysaa madaxweynaha hadduu hagaago wixii dhan uu hagaajiyo qurux badnaato shaqaysana creditkii madaxweynaha qaadana had iyo jeer ninkan wuxuu noqonaya nin shaqadiisii kasoo baxay oo gutay oo keliya ee awoodda waxay tahay sideedaba madaxweynehu ra-iisul wasaaruhu sameynaa ra-iisul wasaaruhu wasiir wasiirada nimankan civil servants ku agaasimayaasha guud ama permanent secretaryga hoosha u waday marka pillarka dowladnimo marka saasuu usii daadegaa ilaa uu ka gaaro meesha ugu hooseysa unuga ah overall marka haddii achievement la gaaro dowladdan ay shaqayso naajaxdo madaxweynaha creditka qaadanaya haddii ay fayl garowdana madaxweynaha ayaa ceebta qaadanaya saawaasa hadda intii marka waa ka hadalnay inay caqabado jireen dowladdu qaladaad inuu dhacay qaladaadkaasna inay dhacaan lafteedu qalad ay ahayd laakiin qaladku inuu dhaco laftiisu mararka qaar waa dhacaya waa wax qoran laakiin sida loo xaliyay ayaad sulugtay oo ahayd sida dowladdu u wajahday markay wax dhacaan si u xalinayso laakiin tan kale haddaan u gudubno maxaa wanaaga oo xagga maamulka iyo maaraynta dalka iyo kahortaga musuqmaasuqa iyo waxaas ay qabatay kulanta xukuumadda wallahi horta dhibaatada ugu weyn oo jirta waxay tahay crisis after crisis mar walba dowladda ay ku dhex jirtaa waxaadna ka ogaan kartaa dowladda markii ay shaqayso news ma imaado sideedaba mar war wuxuu soo baxaa soomaalida warka xun iyo dhibka ayaa mar walba la sheegaa sida news outletska aad macnihi aad magaalada maanta warka maqliweys macnaheed waxay tahay dabeysha way degan tahay dowladdu way shaqaynaysaa we can see inay shaqaynayso wanaag iyo xumaan waxay ku shaqaynayso waxa dibadda usoo baxsan ma aha laakiin hay-adaha markaad fiirisid aad unug usuubisid wasaarada shaqayaa jiro aada u fiican uu shaqaynaya oo dhisan ma garatay shaqadoodana ay socoto ay muuqato wasaare hebel aanan ku dhahayn ma garatay marka dowladdii jidkeeda way ku socotaa laakiin mar walbaba waxaa jira diversion macnihii wax laga leexinaya waddada laga leexinaya marka waxaa la rabaa qaladaadkan inay ka faa'idaystaan ay wax ku qabtaan macnihii meesha cilada ka timaado amniga wuxuu u baahan yahay in masalan hadda qaraxaan kala dhacay sidee ku dhacay dowladdu waa inay haysataa xog fara badan xogtaasna lagu camal falaa maxaan ka baran karnaa arintaas yaa saaxiib noo ah yaa cadow noo ah masalan turkiga isla markii soo hadda soo jawaabay xero military meesha ka suubsaday waxaa jiray defense pact oo aan la saxiixanay isaga annaga waqtiga turkiga waaga dowladda aan ku jirnay waxaas la initiate gareeyo ciidan yaroo tayo leh in la sameeyo dowladda revenue generation inay sameyso lacag aruuriso si ay isugu filnaato waxaas dhan baa horyaala shaqada u taallo way tiro badan tahay laakiin had iyo jeer waxaa jiro mar walba lugta la haystaa sababta lugta loo haysta dowladda laga rabaa inay ogaato cidda haysatana markaa ay ku qanciso in shaqadan ay wadato si silmi ay ku wadato afar sano saddex sano oo harta mararka qaar waxa dhici karta inaan anigoo ay allah intaan rabo inaan wax sameeyo wanaag ah in xamaasadayda aan rabo inaan wanaag sameeyo laakiin aan wanaag sameynaynin oo mar walba tallaabadii qaado laga yaabo inaan caqabad horle ku dhaco oo aan cadow hor la abuurto oo mataqaanaa qaladaad hor la galo sababtaas marka waxay ku xiran tahay
حرفدا عن قبنا يا أقول مركز أنا شقدي وحي وهربعين سمعي لكن أقول أملي وحي سلام سمعي لها واحد لا ده مركز أركتي هذا مركز عبرته تولد وحبي قبنا يسا تدلي ودا يلا أنا عدو سمعي سنة يسا يلا أنا اللي بعتك على سمعي سنة يسا جزيه ودا كمرك على هذا يلا لفت هذا أباهن إن مركز شقدي قبنا يسا أي فهمتوا أنت على قبنا ولا هرت دولدو معارض حوجم بيلها دولدو حسن شيخ قولها لكن دولدو على غير واسطة وما رأيسه معارض كاس إن وما دام أيه هذه هي معارض واحد السيء بس معارض واحد منيح معارض كسيدي سبع إن ما دام أنا هي هذه هنا نود سنين إن وحيل ربالو مع يا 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 لجو هي هذي إن مقعابي كان عم واحد لسه أبو واحد من لكن مرة البو حلو قبها هي قف كرسي قف دي قف كله إنه أصلا إنكلوسيف كده قصور دويستو إنه تنزلوا كومبر مع السماعي دات كي وتنزلوا أو كانوا شقنا مركزي حدي مركز أدي شاتي كأنه جوه هاي سنين إيه مركز اللي جوه هايستو هاي ويكال في عنده هدان جوه هاي ساعات أسكبه بحين كرتين لكن هدان يعني دي بدو مركز واحد دوت لما حلو جربا دات كي أوبوزيشن كقوة عدنا نام حزبية ده لو ريجايا إنه حال جرب على البرلمان كله بده يكون يو سديد توان كبشة الله بيتبنات إن اللي بعنا ده أي هو ريجان حزبية حزبية ده ريجستريشن كود هذا هو بلا هذا شروط ده صوب يعني مركز دولة ده على جربا إن أي دات كدي بده كجوجا أو حتى بنايا أي سوى ده ويسو أو أي لحظة شو سيش قد لو قصوت وآه مدنانتا اما برايورتي كودن كهدا او تارا طبعاً كسنه ما لو اتكر سو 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 ها مركا هيكل كي هدا هدي مثلا لح لباتن لح وزير او درودا كوجرتا لح اما تدوى اما سديد لح ما عندها تتكا واحد تبانا يلا سيو مركا وحين غنى ين جروب كيبا شد جروب كسور جيد جروب كيبا الوزير دوكاين ولا شقينا عند دولتها مصلحة أنا وجرتها إلى لقى جارايو مانديت أو آه مانديت تو جوفن أو إن حزب جاك ومركع وقول هستو ودلك حكم ودلك حكم أنت كور يسوي ولا سلي والسيد الغلوس دورتي مركع حال ربع تنزلات نينك ما ضحى سجن سدي سنة بروبلم يسوى أسكب دينهين نين قالكو حرام واي عد الربع لو سودينا عد الربع لو مسودينا ما قرأت وحرام وقان كرو ما قرأت لكن دتك بنان كرو حال ربع أيام نفتك هذا إني كفي كران وحيابها ودن كوحولي ما يقرن نمد وحولي باي كسب الشدة برك لقاها الله تحسن وقن لقيا بابن هذا كون ولي هاي أو مركي قفكو حل هاي وحج عليها مر والبدد كي سجل نعمل يا شو آه إني إني كهر يعني سنا دار وحج عليها هاي يقول وذا ياشي سينو صم يستو وبدد كاس سجل مر وبديز أي واحد في عاد مقلع لكن بنك الكلام برك لقاها بو رقم كان صومالي ذا هي أهبا قفك الصومالي هو علاقته إنه قف كفكر دول أما كأركتي دول أما كقبيل دول إنه كسبت والله سياسة ده كقصة عدد أركي سواء إن قفك مركو سياسي هاي حتى وجعلي هاي بكلية أو أي بطهيبة إنه كسبان كرو قبيل كيس إنه أقود بيه قبيل كيس روا تاجر يعني حتى ما معارضان هي وموت لكن ده كله أو كأركتي دول أما كسهر جدا يرتاح إنه كسبت مركز هذا في رسوح السعودة dawladdu ma waxay ku mashquulsan tahay kasbashada ama soo dhaweynta taageerayaasheeda mise kasbashada iyo soo dhaweynta dadka laga yaabo inay ka fikir duwayeen wallahi su'aasha horta ayaga ku haboon tahay in la weydiiyo madaxda ay sababtoo ah ayaga dhig kara waxa dadka idin ka soo horjeeda ma kasbataan ama ba shacabka aad xukumeysaan dadkooda wax galka ah ما كسبتان وما سووا دويسان أنا كمان جوابي كرسوا توه. لكن ودك جودي أنجوك. ما يجودي وين جوجا؟ جودي مركان جوك تسيدا ده بقى. هذا هل كان أنا أديك وحنا ده إنه هذا عندك لو شيء لما أوجان كرا. ما قرأت دولة ده ويك كير أسطورن تاعي دولة دي هرا. وحبضنا عندي بدأ أصوب حين أجرة. ما قرأت. بوا بوستيف. وارين بوستيفا. مركا تسيدا ده بقى قفكا. مركو صعد برنا ودعية وكوفية ودعية وكوفية لا مركز دمبي لوك تسعي لوك قبته ما وقتها لح بلود هذا حكومة ده شقين يسا وقتها هلا سيو سنة هجرتو وقت اللي قول حساب تم كره هجرتو مركا وان أجان كرنا مركا إني وحيل الربي قبته إن كله أيضا هجرنا إن ده هذا فور رادان لا حساب تم ما لحظة
وزيرها كمدين ما دمركي قريسي حسبي وزيرها إن أو بقول كي معلومات أو لصور دافي أي وحقبتان وحقبتان إكنان بقول كي كلا هاد كويمت مركا سيدي سلم ده إلا سمايو لا لا صعدو إكسكوز مي مركا أيقو بنكربنا مركا أنا إنه هجامي أنا وشعب كنا وي مسوق ماسوقة إيو لتقالن كا توجدا مامور كده حجرا ما حاس بدنا كده تاه دولة محبال الله شريعة قريها ويران محبي كفتين ولي هذا قف أنت لا سوق قبتي العقل لا سوق قبتي ولا يري لا مسوق ماسوق أنا لا قبتي وحيران أنا ما أركد هذا جو أكتاي ما قرته وحنا واحد سك بي آر هو بنا كل شيء وحنا واحد تانجي بالله ولا تعبان كر واجي كعنك حسابي حلم لها جري جرتي ما قرأت سوغان بعد جيل جبت وحتى دعها لقى دينجري قف كسجون أجين أنت لو يمادو يا حفيز كيس لقى لجري أوريتين لقو سو بنجري هدي وحلقو قبتنا مركا ولا حري جري ما وقتها مركو حلا جرب بعد ولد مركا يعني ما دحدو لقن كي هراء وأه نينك أنتو حظ وحقاته أذن برسه وشقة تجاي ما قرأت إن إن ماشك بحسه إن إن تصته إن مسماسو قال الله دجال ما ترسبارنس الرسمي أوجره إن إذا نتوسط أنك وكرب مع شعب كمان. وحور رئيسي سمي يوم حيات إنك استوان بابليكلي الصوبان ديجن أرنتي حيات هنتي ذا وزير هذا. قد كحلك اللون دي بي ما أجي إن وزير هذا كل يكو أكتاه لكن أنا قاسي ماشي واحد نقطة تمولي لكن وزير هذا برايم مينستر ككل يقول تحلى شيء يعني إن ليري كان دوكيومنتي دي اللي يوحى هنتي اللي ديه. أرنتي محل غلا صعدة إلا هذا. هذا ودنك هذا أنجوجني إنجليزي كوحلي وحلي هذا freedom of information هاو هذا هذا بعد هذا وحكو صابسن رئيس وزارة ودنك كان تريس مي وترى هذا سيد والغوص ودري وحلي سا أنا أقول هير كمان نجاري اللي بعنا ده سورة وزير هذا دوكيمنتي ده يقود بستين أما وحنتي ده هذا أسد سكو ده لا ما فافين بوبليجن وقنع لها مركز هذه اللي فافيه ninkii wax qaatay ninka wax qaadan wala kala ogaan laha marka wali markay tahay wax ama intention ay rabaan inay sameeyaan ama wax la sameeyay markay tahay way kala duwan tahay magartay lix bilood toddoba bilood ay xuduud xukuumadda isanta madaxweynuhu hadda wuxuu madaxweynay yahay 8 bilood rais wasaaruhu asagana kama yara oo bilba u dhaxaysay 20 casha u dhaxaysay magacaabo siisa xukuumadda lix bilood ay jirtaa waa in la helaa marka wax la taaban karo qof qalad galay ama hay'adihii markaasi heykalkii dawladeed oo auditing commission oo markaasi baarayo oo wixii waa in la helaa waa in wasiirka asagoon ogeyn laga kor imaadaa oo waraaqihiisa la baari karaa waa in account la weydiin karaa magarna hay'adaha badankood hay'ada waxaan la shaqeynaa oo maxay ahayd outside as the UN tay heeda kale lacagaha waxay soo mariyaan ama bangiga dhaxay ama bangiyada kale ama sida dabshiil kale soo mariyaan in la isweydiyo marka waxaan ka rabnaa marka anaga wax hadaan ka helno marka taayada marka shacabku way dhirigelinay laakiin inta ka horeeyso waa intention waa rabitaan rabitaanka run waa noqon karaa been waa noqon karaa waxaan arkay dakada iyo airport-ka iyo meelo la sheegay inay xasaasi ahayd oo dad xeel laga qaaday oo la bedelay arrimaha la xiriira mataqaana wax isdaba marin inkastoo la cadeynin dadkaasna aysan iyagu laftoodu istifaacin lacago koo soo qaaday airport oo kale lacagii soo gali jiray markii hore iyo hadda inay kala duwan yihiin oo lacagtii lacag ka badan 3 jeer ama 4 jeer ay soo gasho sida wasaaradda maaliyadda sheegtay arrimahaas ما لكن شعبك وحير ربان دادك ودن كان حي وحير ربان هذا إيجار وحلا تابن كرا نمبر وان أرنت كوساب سن دخلك سوق على ودنك وكر لي إيه مكر دين تاسي إن دبلو النقطة أي مضان تاي سببته
وراك هذا صوب حياة عندي وده كم قلينه دخلكو أمامك كردين أما هو سوداء مدة لبعض دولة دي تكتنكو رئيسي حكومة دي عمر عبد الرشيد وزارة المالية نحيس ما يسن نظام حفن أو نظام إلكترونيك أو حيل أركايو لعكت السدية ذبا عنشورات كأن البنك ده حلو وصو شو وحول بو ترانسكشن كماش على أركاي ما قرأت العقد مركا أو قفك أنتو قال ما نقول وصو قاعد عمله هذا يحل جو عنشورة أنت كيرو تاني ماش أسد كيني سا مركا نظام هو فنا وول بانك كلا شقيسي دولة ده أو سيستم لسان أي جرا كاس مركا إنديكيتر وعما بتلمامو نقول يا وحي هدي كوردن هدي سيستم واشقينا واشقينا يا هذا واشقينا يا وحيا بعض دولي هور لقى صور أحلى كم تاي أو دوزير بيل أو أحلى أو واشقينا يا هذا واشقينا مركا دخل جو حكور ديكرا حدي دت كسوق له حمر أو في زهك سوق له كور وكو تاسنا كم حرنا دولتك كم حرنا وحيك حرنا تاعي دت كي سوق سوقلتان كودي العقل قاعدة يبطي حدي وحيا بها لكينا هاي صدقاتك كلا أدلو عن شورقاتك وبتوك له إذا دخلك وكور ليا دكدة حل بتحر حل كلا ليه ذاي حدي وبتحر وسنجرين مركا محي هيدي دخل جيدو وكوس وسرينا عم عادي بنقنايا هدي مركا الماتيريال كلا عنشورة يا سعر كود الكردي محي هيدي إن كربو وكعيا استاتيستيكس رسمية أما تركوب رسمية أو شاع سنة وقف كموادين كأو هيلكرو ولي مجران أنت بدن وحا وحي ما لحد النوشة كان كليه واي مركا وحنكربنا مركا إن دولدن وهي ستامينسكي حبابك أي وحاسكو حقيقي جن لايت إن دتكو أي جلي كران وزارة المالية دوب كذا وأرك كران دخل جي إنه كورنا إن كله إن أي جلي كران حفيز كحر عليها ويب سايت كيسة أرك كران معنيه إنك إن دايمنت الجسوب إن كله وحاس أمرك وحال ربع دتك مرك دول النمذو ذي مرك هاي هدي إن تاجر النمذو ذي ماركنه أما ورابطان كود أما وقرا شاه دول النمذ وي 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 كرب وقارسها قفك الدفاع وحال ربع دول وحقوق الدفاع صح إن لهلو قفك الديدا هنا دول المعارضة هنا وحقوق الديدا صح إن لهلو هذا الوضع اللي هي المرك وحكل وحين نقول صح كلية و PR و public relations يعني إن لشيقون حقت كبدان ربنا محامر كذا يسلي ده و سوكر ده مرك لقى هذا دولة أو ورا أكثر يسلي ده و positive أو دولة واسبيس ومحرر كده بدأ أبو جدها هرتا إن دولة positive كده وين يعني أنكو أمانة وحي ته هرتا political infight حرك جديد وجري جري أول رئيس وزراء إبراهيم مستر مدعينا مرة بقول لك العلين جري مرة قلت هذا أونو سوى توه ته هرتا positive حكوا بوستيف السياسة ده أرمه هدي بدأ إنه قامي مامل قبل الدولة ما لحد ودي أي هدي سووا كل تيجرين ورا كريت كاربت لو سو تيجري ثانة إني جوك ستي أو مركا أو سياسة ده أرمه هدي بدأ أي موديد إني هدنا نقول كجارين أرمه هسي بوستيف واي مركا لواس أرمه تو لوا أرنو ليه كانوا أنيجا وأرمه أو مهمة أو حكوا الله هدي مركا أي معنيه ما دام أي ما لحد أي تاي ما لح أو إسكو حيران إلا لا ماشي كجيران ماشي دباتوين كجيران أي إصلاح باري كران وأنا لا أستطيع كسو بيان أي إصلاح سيح كران مصلحة وين بانو قوة جرتان لي أرما أمان كانت دي بقول نقول ودر كان نوح أقوى أدى حتى خرطة أقوان بدقلية ده ودل كي قوة الله دي مركاد يكتو عاصمة دي مركاد يكتو غارحان ماشي أقول نقول ما أنت دل كمركو بربري لا حتى أقول نقول وعاصمة ده وأنا مدحي دل كأو حتى يدو قصن تاعي دل مجريو دي متقارنة دولدو iyada kaliya ka talisan dalka waa jiraya oo iyadu caasimadu tahay meel dawladdu ay si fiican u shaqeyso maxaa hortaagan in caasimadu ay dawladdu ka fakarto inay xoog iyo xoolo isugu geyso marka hore bal inta xiriirkeeda dibadda iyo dawladnimadeeda iyo qaranimada waa calanka caasimada inay caasimada noqoto meel nabadgelyo ah oo gacanta dawladda ku jirta maxaa hortaagan inta aan gobolada kale loo gudbin horta anuu waxaan dhihi karaa maadaama hadda aanan dowladdii ku jirin ka siyaasi ahaan magaalada muqdisho degan waxyaabaha ii muuqda waxaa ka mid ah dowladda ciidankeeda ma aha ciidan midaysan oy dowladdu gacanta ku haysato ciidamada lasoo tababarayo inta badan waddamo kale soo tababara inkastoo hadda tababarkooda gudaha loo soo wareejiyey oo sidii hore ay dhaanto ma jiro askariga marka uu
كسو قرن جبيو توبركي سلسلة مالنتا ودبلها وصوبها إلى أكرخ سيسانية وحسكو حرية مالي وحن كوضا أسكريكو أن هوي أما بوك كام وساحدو هذو الدبلية هاي وسرحاس هاي حرة وساحدو وكسوه إذا بينك وكسوه شغلتك وقرائي قد عاشو كهلو إني جرتم أمولين ماي مشار جوك تأح إنو هلو أمولين ماي هذو داع موح ميل صح هو اسكو داويه إني جرت أمولين ماي مركا حقوق ذي سيقفك وي مقانتها اسكاري أنا مركي وعلوشي سي مرانتاي وقال دو حترا roof over my head over the head of the person هذي أي سنجرين قف كاني سيفتنا دو حلال هذا وح وستقى صغايا أسكاري نما ديسا وحلكي سكو قدن هاي ورتما قدن كرا وحاجر حروين فربضان أو ودنك لغا فري mid hadda bay dhaba mid laga dhisaya oo ingiriiska dhisaya turkiga waa dhiseen magarati ee baladoog la waajirta aljazeera hadda meel kale ku taalo oo aydana oo ciidamadeen lagu tababaro een askarta wala soo saaraya laakiin ma jiro barnaamij isku xiran oo askartani daryeelaya si markaas accountability ayaga ay u lahaadaan askariga marka aad soo tababartid cunug dhalinyaro aad qorisiisid caqabad buu ku noqonayaa nabadda sababtoo ah haduu san mushaar haysanin dadkii buu ku soo laabanaya مرّة سجّر نبض السماء. مرّة سجّر نبض السماء. مركّة إن هرتا وحاب مقن إن برنامج هوفن أو تيسن أو إكسيد استراتيجي له إذا مثلاً كانوا ودّن بيجوعان ولا بحين وعد يعني هرتا مجره وحاجرين أو كله دخل رسمي أو يدولد مال أو قصو حروضه أو كبي كره مشارك هذا يعني أو إذا مثلاً يوحاني مجره وده كان بدوين بولي هاي أنت سمراكي باك كل كلمة ستة شرعيات وعلينا هاي شرعي كلمة سك ولا جودي ريفينيو بانجس هو جلعي حول على ريفينيو بانجس هو جلعي ما قرته VAT سيستم أو هذا كورة ديال جيرين كستون القادم بقول كي بشان أو حول بلقى قادو وحاسب أن أنت لك كل تقرأ لك كل تقرأ مشارك هو أيضا كلا صحو لقد لقوا مركز أيضا كاس أيضا اسكو حرن أو شقادو وقت كي جلعي يعني وقت كي صوب حين لأوجي هاي لا حساب تماي أو رانك جوه ذلة، إنتليجنس جوه ذلة، أمانك مركا ويسوق كران، أنت كهر رئيسة، تأسكر مشارك سقف كرك قاعد تعدي ملين. وعي، وده بين مركا وقت يعني موجب جبا، أرين تم ما موجب ولا جدا، هذا تاعن يا خليج كأرين تن تاعن، محي ذلك كوتا، معلش بيكوتا هاي دولة مدنية مس، وهو أول أحسن ذلك. نظام كورتا أنا قاعد أنقاذ إني هرت سوماليا وفدرال فدرال كأنقاذ إني سدي سبورتا ديفينيشن ملحة أو وحات معه هسة هات لباسة أقوين وجرت وحيد تاي فدرال مركز لقاذنا يوحي أهيد أودي سنترال سيستم كأهيد ومحمد سياد بره الله ونحرس دور دي سوكل أهيد إن عن مقدسة ذات كلا جوا الحكومة يا نوق مركز قاذن ليه يا لو يا نوق قاذي إن دوشيسين بعد عدي وحي كل عضي ماشي اللي راهدو إمبغاتي فدرال سيستم ما يقاعدتي صومالي ذو سياسيين تي يوغامي كوحيدة كمركة تجي يقاعدتي لكن ولي شعب كريفرندم لغا مقاعدين أو لو مقود دي حلال بنقل مقر ها لكن ووحلا أكسبتد أهو بلشدي أي أقبل سنتاي أو نوغل ببعاد كيس انتو قوسي وليه يعني فلان لامباناي تاد بيت كيدو مركة وعلا مركة ونقل مركة نمان كاني أودي مقدسة ويكسو قاتين مال لحي الله فريستان مركا ذات كله ما قد بني ما قرأتين صح معنيه قروا مثل فرديا أسا قدوميه قد تقبل كمقعابي كي دقم دسا مقعابي تليع عيدن كسا مقعابي سيدي مدعبيني سياد برؤو سمين جري كلي يوميشي سيارتا كسو بنايا بيدا بكا فردي ساسو كلو سو بنايا شريفك أحمدو ساسو سو بنايا واري حد شرع قدام بيسلم بدو قدومي دقم كقادي ومقعابي ما قرأتين مركا أودي مال لحي الله فرديا ما قرأتين تامرك خطر وين أي نقول نيسا أو هرت وحال ربع إن definition لسماء أو وحي اللي هو فول عنده يغلب تدري هوس كما إيمان هوسنا كما إيمان وحاك لو جري مركا نقول بو ماشي جوجا وحفيرنا يا بلا سومالي وحاك سعودا مدحوين وسياسة أرمي سد بده وحيس وتوعي وزير أرمي دون مرة لكن تاسي كجنا وحول بو حمر كدعة بد كودي هرمون تودي أنا بدأ إنتي development تيجي يعني كم مشغول سنة وكم مشغول سنين دوت على دحيح سيدي أي سامن ويران هاين وزير أي سبورت رو إن لوجين لها وحياه سوكم مشغول سين مركز تا وإن لقى ورتجا مركز وإن لقى ورتجا أو
هدي مركا أجنبي دنت تفلي يعني كور وين لقى هرتقة يعني وين لقى هرتقة سال لقى هرتقة يا مركا وارك تاني دولة مركا فلي يعني مركا تقليد كتير هذا واحد دولة وهر ما يعني ما مصلحة ما نديت كودي ما قف كديس ما نديت كيس إيسن هين أما وقف كله هو أديكم أما سجها أديكته يعني شقدي سوى معه شقظة سياسة ده الرمح دي بده أنا قد استور كان أرتيكل 52 إنه هم لنا فدرال سيس بحيه هذي فدرال فاينانس يو فورين أفيرس يو ديفنس يو الرمح دي بده أنت هبا دولة ده حال وقت بينها العقيه بحيه هذي أرمي دي بده إميغريشن حتى هو ده كدر دولة ده حال وقت بينها سمركا نينك محمد حبينا من قبلات كا وغفرنر وين ninka governorka ah marka oo madaxweynaha maamul goboleedka hadda shay ah mandate kiisu ma khusayso siyaasada arrimaha dibadda cabasho iyo wada tashi dawladda macnihi waa uu yoban kara laakiin inta warqad soo qoro ma dhigi karo anaga saaba inoo hagaagsan aqalka sare wax loo sameeyo waxa hayeen maamul goboleedada ee matalan haa maxaa shaqada aqalka sare ku dhacday heen gudoomiye abd xashiyan weydiinay arintaas iyada ah su'aasha asaga ayaa laga raba een maal dhaweydna aqalka sare waa balo kismaay bay dhawaa waa looga yeeray oo een xaqi aadeen way u tageen marka een arinta su'aashada uu noqdo maamul goboleedada maamul goboleedada waa new phenomenon way wax cusub oo caqabad kale ah dawo u baahantay marka dawladda marka een waxa looga baahan yahay een hab silmi ah oo qurux badan inay uga hortagto oo ku saabsan legitimacy-ga iyada ay leedahay دولة حقيقة دولة حقيقة دولة مرح حقيقة ولا داير الدفاع دو وح دولة دو ما نديت كده لو ما إيمانه هذا أسكاله وعي ما قرأت وعي هاي وقدم بين محاد وخر الله أو برامج كاتك لازل هذا مرك شو حال هذا وقدم بين ودك مرك قبل قبل يسوع سياسيين الصومالي ما دارك يسوع ما أنت صوماليا وح دبوا دقي إلا لحد كيلا لي وح دبوا لي وح كمدة ما هيستو ودن كور ما هيستو كابيرو أقوم في عنه وسياسة كلا دتك ما أنت دتك سومالي دا أتسلا دا ودتك قوم مدن إني ودن كحكومة ودت قومي أه وعن قبيل شقة كلها هنا مرة بعين سياسة كلا ما هذا ما كفكر كابو يعني ورت بحلوب بهاي أنجو ودن كان بقول كي بتدواتا أما تدواتا إيشان ورت وعد الله يرو وصدن جر وحكي يروي een fursad weyn ba ma sha taala waxa loo baahan yahay marka in dadkaasi dhalinyarada ah oo gudaha ku sugan oo dib ka soo taabtay jaamacad Muqdisho uga baxay ka soo qabo tusaale ahaan Muqdisho markuu iskoolka aadahay oo dugsi hoose dugsi dhex soo dhiganaayay intaas oo hoggaamiyay kooxeed sparoyn ku soo dhaafay maxkamadihii ku korimaadeen Itoobiya ka ku korimid intaas mashaakil soo arkay dowladnimu way ka maqan tahay oo dareensan dadkaas horta in la tageeyo waxaa kale looga baahan yahay dawladda inay sameeyso barnaamij cusub oo ku saabsan arrimaha bulshada oo dadka lagu barayo wadaniyadda iyo lahaanshaha dhulka ma garatay oo manaahij cusub loo sameeyo si dadka jiilka la soo saarayo ay u noqdaan jiil hanan kara wadankan dawladnimadiisa iyo resourcekiisa iyo wixiisa hanan kara haddaan saa la yeelin waa lumaynaa anaga waa lumaynaa aad iyo aad baad u mahadsan tahay xildhibaan hore xasan xaaji ibraahim ayuu ahaa oo barnaamijka habeen wanaagsan caawa martin noogu ahaa waan kaga mahadcelinayaa daawashada barnaamijkan intaynu dib u kulmi doono aniga iyo xildhibaanka waxaan ku dhaafaynaa sidaa iyo nabadgelyo waad ku mahadsantay la socodka barnaamijkan wasalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu aad u mahadsan tahay madam shukran.